وە ناو خوای هورە کە ئەگەر دڵێ بتوای شیرینی ئەسەڵ یا تەڵخی قەهوە بازم شوورە. من فرەیدون مەڵکی، مناڵ غەڵخانیم لە شارستان سەرپوڵ زەهاب. جی دەسخوەشی دیری لە تەمام عەزیزەیل، مایە ئفتخارە ئەڕا خوەم، ئەڕا مەردم غەڵخانی کە ئمڕووژ لە فستیواڵ ئەوەڵین جەشنوارەی هورە لە شارستان چەوار لە ئوستان ئیلام بەرگوزار بوی کە توانستم دیپلۆم ئفتخار و ئفتخار وە کەسب بکەم. پێشکەش کەمە ئەوەیگە کە کوردە، خوەی وە کورد زانی، و پێشکەش کەمە هەرچی هورە و هورە چڕی. آقای فریدون ملکی. نفر بعدی آقای غریب مرادی. آقای مرادی. نفر ششم. و بینای بینەزیر، بەندە فرەیدون مەڵکی لە شارستان سەرپوڵ زەهاب هاتمە، بەشدار لە ئەوەڵین جەشنوارەی هورە لە ئوستان ئیلام شارستان چەوار. توانستمە وە ئفتخار و دیپلۆم ئفتخارە بگرم کە ساڵیان ساڵە دیرم لەی عەرسە هورە چڕم، ئەڕا ئیشەلا نە ئەڕا من، ئەڕا هویەت کورد بوودە باعث ئفتخار.